أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب. الحمدللہ سورۃ النور میں ہم نے جو احکامات پڑھے ہیں، سب سے پہلے حد زنا، اس کے بعد حد قذف، اور پھر قذف زوجہ، اور پھر اس کے بعد قصہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اور ان احکامات کے بعد مسئلہ استئذان و استئناس کہ کسی کے گھر میں بغیر اذن داخل نہ، جب تک کہ